Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve sallallahu ala nebiyyina Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Gelê hevalan, gelê îmandaran, gelê xuşkubiran, silav rêz û hurmetê me ji we giyaran, em vegeriyan bi we re bi heleqa kenî ji heleqê Nesaih Teyyibe. Xwedê Teala xêra me û xêra we û xêra hemû misilmana qebûl bike. Û êmegê kesekî jî hêj neke amîn. Me re ye tekra birê min Mihemed Xwedê xêra wî jî qebûl bike. Em guhdar dikine birê min kerem ke tevbe û şîretê xwe me bike. Xwedê ji te razî bê. Elhamdulillah Rabbil Alemin ve sallallahu ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecmaîn. Amîn. Dînî me dînî nesîhet e. Pêxember aleyhi salatu vesselam dîn û nesîhe. Werge. Em gî nesîheta li hev bikin. Werge. Dînî me ino însanî mu'min lazim gî ji hev re xêrê bixwaze. Ji hev re duam bike. Pêxember aleyhi salatu weselam dê men istexfere lilmu'minîne welmu'minat. Mesela te dua kir rehmê Xwedê Teala pir e. Cem Xwedê Teala pir e. Şunî ji xwe tenê bike ji ummet Muhammed re aleyhi salatu weselam gira bike. Bira rehmê Xwedê Teala ferê bine Pêxember aleyhi salatu weselam wî tiştî fere teg meke. Te got Allahümme xfir lilmu'minîne welmu'minat ya Rabbi tu guneh giyan afigî însanî ku ji te hez kir ji pêxemberê te hez kir aleyhî salatu weselam însanî gunehkar ya Rabbi tu winî riya heq însanî filan te ya Rabbi tu şîfê bidî ji giyan re bike. لأن دبي لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه إيمان كامل نابي حتى بينك تج نفسي خرج خوازي غيري خرج إسلامات وني انه تش خورا دخوازي وش غيري خورا دخوازي ورحمت من خدا تعالى نقول وما ارسلناك الا رحمة للعالمين. پیغمبر شان رحمت عالم را امجي امته محمدا امجي رحمه الجام بكن خيرش جارا بخوازن بخير ورا دريسي. آمين. تمام خوجه اما تمام که حدیث حدیث تالی خو چیه؟ مزگینه که مده. پیغمبر علیه الصلاه والسلام دبی اگر گو ایوانی گوت گو یار بت گونی گیان عافک مؤمنین و مؤمنات. هر مؤمنك مؤمنك خيرك جيرا يازمشه چقص مؤمن دي دنيا ده وقص خير كتب ميزان حسنات. سبحان الله سبحان الله. ها ولكن في مقاش بك مالك دعوة پیغمبر عليه الصلاة والسلام. صلى الله عليه وسلم. دبينا قال هفالان يعني سبحان الله رحمة خدا تعالى اشقوما بحرا بيترا بينك وكرمان جمع بين يعني جرز مري نفس خو بيرناك بيغان وهوال خوش بيرناك بينك استاذ محمد جمال بيلكريا وحديث پیغمبر صلى الله عليه وسلم جمال قوتجي انه لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه. بينك خيره مريش خرد غازه جرز هوال خوي مسلمان راج بغازه. فتدعا كر دعي خدا جيبنتي بيجي اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك يا مولانا سميع قريب مجيب للدعوات. يعني إيهاني مريجي ذاتا بينتي بحاجة هين بتيري إيصاخ نورجن تا براك خوي مسلمان دي تا يغسر يغلي شاكي دي أو دي شنو كنت اللي نفرك بكي دعاك اللي بكي نا جير دعاء بك يا رب تبي هداية بكي يا رب توين الرياء حقي حمد الشكري خاب انه تبني بيني وي شور مرسله وانيا واني جهه. فوقت كنت دعاي دكي بري خوي مسلمان را يعني هم اجر صواب خاش ترى تضحي وهم ضح حديث پیغمبر صلى الله عليه وسلم التا تطبيق دبايا. فخدا تعالى بنقولتي مش خير محروم نكي خدا تعالى ما جيا ربي وما جيا هدايت بك وجنا ما جيا عف بك امين. وطن بو شيرات ما بو جوارد في حلقه دا خدا خير جيا قبول بك بميدنا بخير وخشي. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.